گوشی در در لالکا نہ گوشت۔ نہ، مارا کدی گوشتی، ہما دیر آپ۔ کیا؟ نہ، مرچا واڑوانی لاپی سیرے۔ دیر آپ شر کنا ہے تا ترا ما گوشتا برو واڑوے پر چرنے دیر آپ ما ترا دایا نا۔ شر کنے۔ وڑا ما آوا شو دکان آوا دا نا۔ یا۔ آو دام جاتا۔ کدی کے تئی حوالہ داتا، او دا ما پش کپتگی و موربو، موربو گرگا یا۔ تو گڑا تو برو دے دارا وتی بیار گڑا جانتے نا۔ اے نا ما دیر آپ کدی گنے آتا تیاب دپا ایرے وا۔ دیر آپ ایرے؟ اے ہو نا۔ گڑا بیرے نا۔ دی شری بیرے نا۔ بیرے گڑا۔ او آڑو بارے گوشتگا نہ گوشتگا۔ ما و نہ نہ گوشتگا۔ آ گڑا تئی آرے نا۔ ما چوک شدان گوشتگا۔ آ نہ تاو۔ ما کا تو چی؟ ناودا؟ ہاں۔ اے تئی چوکے مانی کیا پیدا کے نا؟ یہ۔ مجھے؟ آ چی یہ بیچاری؟ آؤ۔ آؤ نا۔ یہ بولا چو چاچا گیا ہوا؟ اے، نائے رواج تئی رواج آ نا۔ ارے۔ ما دروگ بند کا۔ بلی کائے چارنی بارے؟ آؤ بلی کائے چی پیدا بچا، ٹھلو۔ او ٹھلو۔ بلی کائے بری دے؟ آؤ بیرے نا۔ یہ۔ آؤ نا۔ بیرے سے چامر ایک ہی بھی شوتا نا۔ آؤ چامر تباہ کا جا۔ چامر کو جاتا بانے۔ اے بچا ٹالو ترا چیے چو تو اے بلے بیگ تی بڈے درکے چیے ہے رے؟ ابا جان تو صحیح نے؟ بھلائیں آپت اتکا۔ بھلائیں آپت چیے اتکا دانا بلکہ بارہ پیلے دوپانے دانا اتکا۔ اے آؤ تو مانا بوگوش گڑا نا چا؟ چیے؟ تو وانا گوشا گئے تو چو لرزا گئے کالی بلا بلا چیے؟ تو بالے کا بچا بوگو۔ بھلائیں آپتے، بھلائیں مچھرے اتکا مردم ہوا مردم مری۔ اور مارا اتکا پسنی اتکا نی گوادر آئے گے۔ ابا برے سامان مامان ما زرتگم برے۔ اے، اللہ با۔ ہاں بھائی، روے ایران اچھا۔ تاو بدارے تو یاددار چھا۔ اے، مانے دیرا گوشتا منا کائے باتیں گو گے۔ اے، ما واسے ما مارا بارے تاگو۔ اے، ناودا چھا ایران ابے آمودے اما۔ ایشی گوشی بلائیں مچھرے ہستے با۔ آوا وتی چوکا برتنی مارا کئے بارتے۔ یہ مارا ہے گڑا انگو وتی چوک موکا دیرے رہے نا۔ مچھرے ما وتی لوگانے نا۔ ایشی مچھرے آوازے با۔ ایشی منا وارتگے نا یہ۔ ایشی سور سور کتگے چا۔ ایشی ادا ریچا تے موشا آپا ڈنا ما ریچے تے گٹر بی نا۔ ایشی منا وارتگے نا، ایشی سور سور بایگے جا۔ ما میرانی جا۔ ایشی سور سور بایگے نا۔ ایشی منی چمو دل تے آیارگے نا، اودا تو شوتے ہوا۔ اودا وانگا چوکا بو، ما وتی چوکے دیدار بھی نہ کوتا ہوا۔ منی چم تے آیارگے وا نا اودا۔ اوئے، ایشی وا۔ وہ کلمہ وانا چا۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ نا۔ ناودا! ناودا! اے ناودا! اے مو! ناودا! ناودا! ہاں؟ اے ناودا خیر ہے؟ تو سارا ہوش ہے، اے نہ، ما گوشتا آخرتا بلکہ اسپیتے گوشت با ترا سورے ورائے۔ چی بیتا؟ اے ما مرتگا نا، مچھر وارتا ای چیے؟ اے تئی سر با، ہاں۔ مچھر وارتا۔ ما زندگاں، تو بھی زندگ ئے۔ اے مردم آ چنچو میرا زانا، اے مچھر ترا گنوک کتا۔ اے ناموکے چو گوشے مچھر ہستے مردم وارتے، ما گوشتا وارتگے مرتگا۔ چو تو گنوک، انچو نابوکے چو گنوک، داتا خدا نہ کشی، مچھر کشی۔